ونعسرم ودليل وعين حتى تسكنه ورزقا طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا صاحب الزمان ادركنا ولا تهلكنا بحق جدتك سيدة فاطمة الزهراء. بی بی دی عظمت تے سارے مل کے صلوات پڑھو. اللہم بسم اللہ الرحمن الرحیم. یا کشف الکرب عن وجہ الحسین علیہ السلام. اکشف کربی و کرب المومنین بحق اخیق الحسین علیہ السلام. یا باب الحوائج یا حجاب ام المصائب. ادرکنی ادرکنی فی سبیل اللہ. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم قائم آل محمد. مالک تو رایا قبول فرما جو نیک حاجات ان سیداد صدقہ مالک قبول فرما. جو بیمار ان بیمار کربلاد صدقہ مالک شفاء کامل عطا فرما. جو بے رزق ان مالک وسیع رزق عطا فرما. جو بے اولاد ان مالک باب الحوائج مولا علی اصغر علیہ الصلوۃ والسلام دواستی مالک اولاد نرینہ عطا فرما. ساری ہر ویلے دی دعا ہے مالک سارے امام دا جل ظہور فرما. امام دی زیارت تو مشرف فرما. این لائق بڑا جو اسا امام دے گوں حاضر ہو سکوں. اپنی اپنی نیک دعاواں دی قبولیت دی خاطر مل کے صلوات پڑھو. اللہم اپنے آپ کو تھوڑا نہ سمجھو, سارے مل کے صلوات پڑھو. اللہم جرے پیچھا بیٹھن کوشش کرے نہ گاہ ونجن تاکہ مجلس تا ماحول برقرار تھی ونجن. کوشش کرو جرے اٹھی سکدے ہو. اپنی عبادت تی قبولیت تی خاطر بھی مل کے صلوات پڑھو. اللہم اٹھی سکتا ہے گاہ ونجو. توجہ ہے, میں اپنی ڈیوٹی شروع کر دے ماں. بسم اللہ کرا. میں نے تو پہلے میرے بھائی مالک زندگی دراز کرے بہن سونا پڑ گئے حسین مادشاہ دی زخمی ہمائیں تو زیادہ بخت عزت عطا فرما. اگر جناب دی توجہ ہوئے تو میں اپنی ڈیوٹی چھویں امام دے فرمان تو شروع کر رہا ہوں. تیرے تے میرے چھویں امام, امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام. تو پوچھا گیا مولا اللہ نے جو اتنی کائنات بڑھائی ہے سکو پتہ کیویں چل سی انسان دا بچہ کیر ہے تے شیطان دا بچہ کیر ہے. بسم اللہ سیدات دی آمد تے صلوات پڑھو. اللہم آو بسم اللہ اجازت ہے. اللہ نے جو 18,000 جنس بڑھائی سکو پتہ کیویں لگ سی انسان دا بچہ کیر ہے تے شیطان دا بچہ کیر ہے. مالک فرمیندن میں تو کوئی ہو جن طریقے نہ لسا این دور تو گھن کے معاشر علی دور تک تے کو ہر آمان علی نسل اج پتہ لگویس انسان دا بچہ کیر ہے تے شیطان دا بچہ کیر ہے. مولا پتہ کیویں لگ سی اولی الامر حجت خدا پہ فرمیندن بھری محفل اج میڈے ڈاڈے علی دا چکرن ذکر جیندہ چیرہ پھول وانگو کھل ونجے سمجھے انسان دا بچہ ہے جیندے چیرے تے دراڑا پہ ونجے سمجھے شیطان دا بچہ ہے. بسم اللہ کرم. اصن جو علی دے ذکر اچ بلینے ہیں واہ واہ نعرہ سبحان اللہ یا علی یا حسین انہا کوئی اجر مل سی صدیقی صاحب انہا کوئی اجر مل سی. مولا تیرے دادے علی دے فضائل جو سب بلیندے ہیں انہا کوئی اجر مل سی ساکوں. حجت خدا پہ فرمیندن جیرہ بندہ میڈے ڈاڈے علی دے فضائلے چھے
فقط سچے دل نال مسکراوے اللہ کو 6 مہینہ دی تہجد نماز تو افضل ثواب عطا کرے گا۔ ہن تہاڈی مرضی، بولو تے بھاویں اوکا نہ بولو، بسم اللہ کراں۔ ساڑھے 12 معصوم امام چوں 2 ایسے معصوم امام ہیں جنہاں نے اپنا پیاریاں کو بادلاں دی سیر کروائی ہے۔ اگر اجازت ہوئے تو میں تو کو سیر کرواواں۔ ساڑھے 12 معصوم امام چوں 2 ایسے معصوم امام ہیں جنہاں نے اپنے پیاریاں کو بادلاں دی سیر کروائی۔ ان چوں پہلا امام امام علی علیہ الصلوۃ والسلام، دوجا امام امام موسیٰ کاظم علیہ الصلوۃ والسلام، ایک کائنات دا واسطے اے اج میں سمندر دا سفر پیا کرنا ہم، اے اج سمندر اچ ایہو جئی لہر آئی بیڑی ترٹی دے پھالے پھالے تھی گئی، اے اج ترے دن تے ترے راتی میں مسلسل اسے ہکے پھالے تے سفر کرن دریا۔ جے بندے دی توجہ میرے پاسے، او دے ترے دن تے ترے راتی مسلسل میں ہکے پھالے تے سفر کرن دریا۔ اے اج میرا دل کرندا ہا جو میں اپنے آپ کو بلا دیواں، میں بچتا تا نا، ادھے وقت پانی دی ایہو جی لہر ہی جو پانی نے میں کچایا تے سمندر دے دوجے کنارے تے پہنچایا۔ اے ادھے میں خوش لگ میں تے ہر کوئی نہیں آسمان والے پاس تک نہ میں شروع ہوئے پوری توجہ ہی نہیں۔ اے ادھے میں سجدہ دیا بھی آسمان والے پاس تک نہ میں شروع ہوئے۔ اے ادھے میں کھانا کھادا، میں مشروب پیتا، میں او پانی پیتا جے رات تک میں لچھا ہی نہ مشروب۔ اے ادھے میں کھانا کھادا، میں پانی پیتا، میں اون بندے کو آکے میں سفر سمندر لے کے میں گھر بنا چاہتا، میرے چہرے پہ پریشانی ہے۔ او میرے پاس لے کے دے پریشان نہ تھی، اگر گھر بنا چاہنا چاہتے کو گھر پہنچاواں۔ اے اگے ہاں میں گھر بنا چاہنا دے، میں سچے نہ پیا، کوئی گھوڑا نہ دوے سی، کوئی اونٹ نہ دوے سی۔ اے اگے آسمان والے پاس اشارہ کی تے پہلا پاتا لتھ ہے، اون تو پوچھے سے کیتا ونے وا کے میں مدینہ بنا ہے، دوچا پاتا لتھ ہے اون تو پوچھے سے لے کیتا ونے وا کے میں ونے کوفہ، میرے دیکھ باب الحوائج امام موسیٰ کاظم علیہ السلام میں جیرا جنگل دے ماحول کہیں کو بکھا تسا دیکھ کے برداشت نہیں کر سکتا، اللہ جانے ہوں گے تو یہاں پہاڑ ہے کی میں رول کے مر گئی ہے۔ اتنا دیر لگتی ہے غریبہ کے غم میں جہائے کر دیا۔ حسین بادشاہ دی 4 سالہ دی بے وقت ضعیفہ دی سجاد دے کول آویا، بی بی دے سجاد کربلا کو ڈھونڈ کے این جگہ تک، میں تیرے تے کوئی سوال نہیں، میں سوال کریں دیا تو مجھے جواب کرے دیا۔ باوز مرشاہ دی سٹوری بس تو جملہ پیا تھا کہ رہا بندے جی رہے جملے تھی تھی حیرہ نکلے، بیمار آتے پوچھ کے پوچھنا چاہتی ہیں بی بی آتی سجاد کے کو ہکا گلتا جواب نے جدا شمر میں تو تماشے مرے دے تو اکھی بند کیوں کریں گا، جدا شمر میں تو تماشے مرے دے تو اکھی بند کیوں کریں گا، بیمار آتے ہی وجہ تو بند کریں گا، مطا تو کل بابے کو آکھے سجاد ہی دیتا رہے شمر میں تو مرے دے۔ بسم اللہ کرم، بی بی آجے سجاد رات ہوتا اگر شام دے شہر میں مر گیا، سجاد کو وقت دا امام ہے، میں کو غسل ہی دے سکتے، میں کو کفن بھی نہیں ویسے، سجاد اگر شام میں تو مر گیا تو کو کون غسل دے سکتے، تو کو کون کفن دے سکتے۔
شام دے زندان خبردار رونے دا شام دے سلسل آگائی احرامی تخت دے تڑ پئے اندہ تہر نامی غلامی دے پتا کار کون رو گئے یہ آنکھ میرے امام دے زیور حلائے میرے امام نے پاسے دیکھ لائے حرامی میں ماری بنیا تا لوگ میں کو کفہ نے تھی کہہ دی سجے سے میں ماری بنیا تا لوگ میں کو کفہ نے تھی کہہ دی سجے سے اگر میرا نام آن دا حوی تو میں کو قیدی کر کے سدے ہاں میرے رکھے ہوئے زخم تنن روکھا میں ہاں کیا کھا چاہنا ہے آجے پیش کر رہے میں دا امام آن دا تو گر میں اپنے سنکی کو جگاہ کے اندر میرا امام باقر کمان دا اللہ کے انسان میں جا پیش کروے گئے باقر آدے بابا آدھی رات میں لئی پیشی میرا امام آجے بین دا اون ہمیوں نے جنہ دا کوئی وارس ہوئے اسا بے وارس ہیں روح پیوتے پوتے پور پہ کیوں ستائی کون رون دیئے میرا امام دے کوئی حکر رون دیئے جن دا 13 سالہ دا ہاتھ تو سا گھوڑے بجائے او مائی رون دیئے جن دا 18 سالہ دا ہاتھ تو سا برچی ماری او مائی رون دیئے یہ دے بچی کون ہے جنی بابا بابا پتر کرون دیئے میرا امام دے میں غریب دی بہن کیوں رون دیئے پھر میں نے باپے بس میرے نال بادا پارلا نہ ہو گئے میرا امام دے اگر میرے باپ دے سا دوسرے میں بجھ تے خدا ہاں میں وقت دا امام ہاں میں وعدہ پی کرے نہ بلا تا میں بلا نہ ہو سی تخت تریجی پوڑی تو میرے امام باپ دے سا چاہتا کھپے دی اندر فاں سجے دی اندر فاں کھپے چیرے دی ایک پس مردہ خون بے پس اس مردہ خون چاہ کہ میرے امام زندان دے دروازے تے آئے میرے امام دے مسلمان نیتا جی ہاں میں جنہوں کو باپی واسطے مون چاہیے آبا ملا سید ادھا باپ بی بی اٹھی تبت بہ گئے بیٹھی ہے تبت سن پہیے سجاد دے مسلموں تیرے ہاتھ پڑھتا تو باپی تو سن اٹھی کے گئے نہیں مدت کو بعد تیرے کو ملا رہے بی بی رنی رو کیا دے سجاد یہ طریقہ تمہیں کو باپی سکھایا ہے جدہاں باپا زفر ونیا ہر کئی کو وہڑے چھ ملتا ہی میں کو وہڑے چھ نہیں ملتا باپا اپنے حجرے چھ لگا وہتا ہی میں باپے دے پچھو لگی ونیا باپا قلیم دے زم پو ویا میں کو کیا میں نے زینے دے زم کو سجاد کے باپا زمدہ جدی سمیں دیے باکے دے باپے دے باپے دے زر بہن دے حوالے کی تیبی بھی پہلا وہن کر کیا دے باپا دے ذات دیا رگا کئی کٹی ہے دو جوہر کر کیا دے بابا تیری ڈاڑی تے خون دا خضاب پیدا ہے تری جوہر کر کیا دے بابا تیری 57 سال دی عمارے بابا اپنی پوری زندگی کوئی 4 سال دی بچی ڈٹھی آوی بابا جنے زرد وال زفیدوں میں بی بی آتیا کا کال میں جو دیکھو میں بڑھڑی دی گئی آج یہ بابا میں زوٹیاں دے آسرے ایوائن تو بعد حسین بادشاہ دی دھیوائے نہیں کیتا بات اسگار دی اما تلیاں ٹیک کے اٹھئے اکل مار کیا جے سجا میں نے سانگے موک گئے بی بی آجے میرا بچڑا کربلا سم گئے میری دیشاں میں جمار گئی ہے میرے امام نے بھیڑ دے غسل کو فند کی تی غسل ملا کو فنو آج رفا بے جلاش تو پاک پوری ہے اللہ دی پوری کائنات کوئی بندہ نہیں جے اپنے ہاتھ نال کوئی میاں دفن کیتا ہوئے کئی آئی میاں دا اپنے ہاتھ نال چاہی بیٹھے ہو جو میں کو پوری کائنات کوئی ہو جیاں میاں دی دکھاؤ میاں دی ہاتھ بندے ہوئے ہوئے جوانا لے دی بندے ہوئے ہوئے اے پہلا میاں دی ہاتھ بندے ہوئے جوانا لے دی بندے ہوئے میرے امام پہ دا میاں جا کے ٹر بھی ہے شاہ بیمار تا کوئی نہیں ہے
میں نوکر Oh.